السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تخالقه إيه كسو دبادة برنامج كفاضمة هاس ما شاء الله فاضمة هاس محنو هيسا مانتا فاضمة هاس وحنو هيسا بريز يغاركو جيرو حس دهي ويتو بيان امركا اتو بي جوك نالينك سوغاي هاي هيسو مار جي ناس واي بريز امالك ستقنان يقولها انوكو بريز خوري قدال صوت مو اركي marka waxa uu dhahay bris cunaysi jeenas caadi ah tiin sadada sheekadii waay laba bir hadda bris kala moogaad maad saddexad ma la cunu waay labadaas bir yaab lagu dhibsaabo ha ana el ka daq bris ana le kari leero maalin kasta ina bris le kari leero waan u dhaybo insha allah in wa bris ay casho fudud waay waay way fudud tahay casho fudud aan sameeyna insha allah oo adana aad u macaan aan dibbadneen in hadaad nyaanida nacibto kale inta cabada inta ku casuuman tahay oo dadka gaaska qaba iyo waxyaabahaas aad tahay sidoo kale hadda gaaska aad ugu dhibanta ah waxa rabta cuni karin fadna kanaalkayga Faadmo Haas ku qoreysa in shaah gaaska qoreysa sax shaah sanjabiilka qoyan laga soo biya jiro oo gaaska dhanka taqlusaayo iyo miina musqush u kali doonta insha Allah fadlan hadaad nagu cusub tahay subscribe dheh asxaabta hore noo la joogta hadaad tahay qaybta like ta naga soo dhis fadlan share garay barnaamijkayga asxaabtaada أهلا دادا إيو إنتا كو بحران هل كان محاقوكو مهد علينا أصحاب تاكو حران كانال كفاضو مهاس و ما شاء الله إيشيك يري قلنتي إيو دعوذة كومنتي لايك تاوحاكو دهور أصعو إيه هايان إيه دعين هايان إيه جعالك إيو حيابا هاس إيه صدران إيه فرحادة وكو مهاسنتين جساك اللهم خير آت أي أو فرحة مركا كومنتيين أركا ما شاء الله تبارك الله إيه سكومت ما أها خفكو أركي وكو سلامي هاي فاضو مهاس سيداتاكو دهاي iyo qof indha anuu kugu soo gubi ku moodi isku mid ma aha isku dareen ma naqaysid marka kadib kumid soo qoray indha igu gubta camal waan faant aad daas isoo gubti intaas raa kaftan ka faal maas insha Allah in asxaabe aad fogaa hirgibeysana habar duq camal hadu hadlo waxba uu arkin insha Allah ama qof facniga babadiyo iska sabra inta xukaysana hilib yar waaye aan soo kariye in hilibka oo aad ku badan caafimaad uma fiicna inta xukaysta baradho حكو حكو يستبع رعب يباميو إن حكو سوبينينا إن شاء الله خضار أي مرق عدك سوبينينا إيو بربروني لبن نوعه أنتكو هيسنا إن شاء الله يلبك سجوني وسمينينا يو عانا قرور يو حاسك سوبينينا عانا قرور كده هيسنا كما خاص بنيت إن شاء الله هدو إلا يراهو كو بريسكا شي نلينا دلعانينا سيو سيهورو مرك انتا خضارتا إيو حكالك سوبيني سوكو سيهورا دبكا أقاب سني أوكي إلا فولكو تال إن شاء الله ما شاء الله أصحابي ديكسي بريس كان بكسو صارني إن عارنا عن بريس كدل عنه أنت هيل حباجي توني أفارس وحباجي قدوب وعرف تبلن أدارت إنك كفا إذا استد كنا كي وكجرا إن شاء الله فاضمة هاس حباجي قدوب وعرف تبلن خر وخصو دحا إن شاء الله فرسم هب أولو سوبيج وحيرا كوكوبي هاي لك هب أولو سميها السير كجرتا إنا سير تسبهم تدواي وهب أنا سكوكو دردارا سكوكو تدفت إن شاء الله عرفك أوصي عن مشروع اللي شايفه إلى يراهم بسم الله بريسكو إيه دخلنا هاي انتهت بريسك عوض فوق بريس إيه مايوا إن شاء الله لك وفر سميه هنا بإلى يراه يا بريس أصبحت إيه مايس ما خدم حسو بيه وفر سميه هنا إن شاء الله بإلى يراه بريسك سيدا أقول معان أو لوك هريو وإنا سان أصول شيشا أو أكتان كنا وإنا بريسك سيدا حجر أو بيها ككور مرسا وإنا أخضا إن شاء الله سي بريسك لجق لجق ومخان هدو إلا يرا ومرخ دقاك مقدقاقي إيو حباجي إيو سريد إيو بريسك إسكو شيل حرفتي إيو نانانك بلفتا فقالا بريسك خطرو بصو بحادو إلا يرانكا سان بريسك أف أغوشو بهيل حتى متبيس واي لفتي ساسو لأميسو مقدقاقي يا لفتك قالي ومشغول ما لا أفارهم عادي ماها عادي ماها ما شاء الله واي ما
marka griisk shiilaysana dabka ku dheereen hadhow xabaajig waxna inuu ka gubto oo shiir isku bedela xabaajiga hadhow gubin uu caraf badan yahay hadhow ka gubtana shiir isku bedela griiskaada ma caftaay marka dabka xooga qiyaas dab qiyaasan ka dhig insha Allah oo aad u dheereen oo xabaajiga iyo wixii ka gubeenid insha Allah hadda waa biyeh heena in briska taada karin ka hor maraqa waa inaad filtareysaa insha Allah oo aan miirka af miirta si briskaada qashaqasha marka u galaay u yeelanin filtare aan miir u qaadanaysaa maraqa soo kulul aan miir u qaadanaysaa waa miireysaa dhac hadhow tidii ishek oo ku soo biyeysaysaa laban labeentii hilibka iyo wixii la fajajab oo ku jiro oo hilibka lafihiisa ka jajabay iyo waxaasoo dhan wuu ka haraa maraqiyo nadiif ah ku soo baxayo marka taas yaa laga daynaa darnaan insha Allah biyo ana ka badi maro briska dhiimaayo waaye dhiimaayo waxa waaye oo briska oo markiino asoo biyaha ku jiro oo salka hoos ka dubahay kaasaa dhiimaayo la ina kalmadaas ugu qabsatiina laga yaaba marka briska kaas waa noocaas waaye insha Allah dabarka u jiideyna anuu sii badbado dhinacaana u jeesanayna maasha Allah asxaabi inta waxa ku heysanaa xabaajigi iyo toonti iyo heelki wax isku tirtunlay waaye inta ku heysta waxa kale ku daraa wax yar turmerik eh waa haruud cuntada waaye insha Allah waa hal qaad camal khayaastii waxaa kaloo ku darsanaa bakriga powder ama barbarooniga oo budada ah oo shiidan oo qalajisan wax yar ha ku daraa insha Allah marka badii maraba hal qaad iyo hal qaad camal la isticmaalaysaa kalanta u baahanahay maraq digaag ama maraq digaag noocaas isticmaala khudaar subsan yahay aad u macaan badan qamiirna ma laho gaaska ma kicin ana gaas qaba kun kalanta oo dukaamada Soomaali lagu gado gaas oo kicin ana cuntada ku karin dabalka ma ka qaado qamiirkiis ma ku gafi u soo dhaho gaas koro ka caa wa maraq digaag insha Allah isbam isticmaalay saasa maraq digaag intaas ugu darsaday in arko simsan ugu yeeso sheegbo in ma sha Allah liin dhanaana isticmaala insha Allah aan dhanaana ku dhahay anii asi aragti anaga dhexeyta aragti anaga dhexeyso wixii dhanaan dhanaan eh marka ma sha Allah liin dhanaan aad daarin waska dhaafi ka talaaka tacam aad u macaan u suubinaysa inta ku darti hilibki insha Allah hilib aan dhanaan u khatar asnaqaa ya u farahad kali fleeshaysi insha Allah asnaqaa waxaa soo darakii iyo qarkii maasha Allah asxaabe intaan oo qaqasoog aad bagin briska kursaday biyaha uu dhameeyay markoo biyaha wada laqo isheek kalarku dareysa hadaa briska cad jecesha cadka ku dhaafan kartaa insha Allah kanaalkayga xataa uu ku jiraa briski iyo cad qudaartiis iyo hilibkiis afaraas uu ku jiraa daarki hadaarki markoo briska san kugu bisaad wax kalar ay kuma dareysid insha Allah sidiisa ku isticmaalaysa hadduu ilaahay yiraahdo qiyaastii saddex kalar aan rabaa inaan sii noqdo hadduu ilaahay yiraahdo hey ayuubi aqutu qutu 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 ci ademo jene satay ayuuba ni salaama asxaabe isku sabra haddii sadalkiis ni soo gaar igaarkiin waaye igaarka waaye waraaba hasiinin allah ya maasha Allah kaaf si fiican umarina hadhowta xaraa qiyaastii saddex kalar inuu ii noqdo oranji cad iyo cagaar inuu noqdo rabaa marka marka oo saan qaybta kor ugu jirtid hoos ma gaarsiisna qaybta hoos cadkaasi ku aahay okay marka as dhihin dhinaca dhan brinjaa ka buuxisiye inta kore leh waa inta brinjiga leh laakiin tan kale inta rinji ma laha habo ah barnaamij aad duuba asha bliif Bana mı şan duvar ya aşı bilip? Abo. Okey. Kayıptan kalın takşı var.
فود كلر كأو عجار كأه أقصد بعد ولا يراها عجار كأيو أورنجا أورنجا ده متدينا عجار حبة حبة اللي أنا ربعنا أحكو حركات هدي وينو حركة هنا هنا يا ما شاء الله ما شاء الله أصحابي ودبون لنا دبكة لو قابنا والهورنا إلى إيران إن شاء الله هيلب كامر وحي مرمرنينا دبكة وقاب سنة هاي نحارب أنا استعمال هذا هاي سنة دبكة وقاب إن شاء الله لكن بريسكي وبسل هذا بعد ما كنت بقول شو كذا فوق لما أكل عواص أدي هرلس كاسو بريامتان ما أوج أدي قا أم خاي ولو ده دسيا أم خاي وصو خليه سلاك تم خاي ودبين وبريس صار وكرست أنا كلا أنا كلا بقول صو بريا عواص بريسك مكو أسو مكو هذا ما بوده بسلا وحيرة إمي هاي بسير كيس وانو جرس ده واحد بيجي كم الجرو مركو الساسي هاي كدب أبعد عنك دبالي كرتا لكن مرة أذو كرني سدو بريسك كاب بسلا ده واحد بعدها كدبالي دبكنا ها أوجا جابنا أهورنا ده مرة جرس ده تاس أقدامي دبك وحرجينا سوينا سنا إيه فهنتي وأنا حقا يا ما شاء الله إن عاني جروك ودرسينا إن شاء الله هالخادو سد حس خاطر خد سنين إن شاء الله بعاني جرور إن شاء الله هذا هي سنة ليش هاد عاني جرور كقدري بيرة كقدري سنة إن شاء الله ليك مالهم أقصد ما هلا هذا هاي تبيش تقدر سو قاد ومعينا إن هي لبك معان وكذا بأفارها عاني جرور كيو حباجي حباجي اللي نين تي ماج ماج قد أسقطه خطر ونخنا ما شاء الله واقص إن حباجي لكن هيلك بعكس إن ويلك هدايتك سوري ده حغير إنه يرق على لينه أم ليسا لو حاد أو بي أم مرق مرق بريس كريب لو حاد ها قدرة إن شاء الله كبدينا أي ويبسلي هيلك هيلك كله رأسك بسلاي هيلك والله بقى عنا لو خمسة سنة جيد هاي دي أركتي أقول هاي خوف كي ويل إيه عم أركنه ودأسه كجشي هل إلقى خفنيني سو إسك بسلاي كله ره هيلك كاس كدب لعرف عرف إسك جدار أو درس إن شاء الله ما شاء الله أصحابي حباجي يو عن هي جرور هاي أفاري سوخ خصناي أنك شو بقى سو معاني هلي أقول أفضل ما سدي بدي أفار هاي بدن كيس إيجار لأن أنا كده دميها كعب سن نقول هاي هذا معان بدنيا ما شاء الله تبارك الله سفي عمر مري هلك إن أحكي لي أصلاً نفنت سيو أنا كون نخذ إن شاء الله أو مشغولنا الأفارهن عادي معها عادي معها ما شاء الله واي سفيع أحكي لي أقول هاي وحي أسكا قال الله هكا كرقيقين حباجي وقال الله مرق دقايق وقال الله مكاسك دبا مرنا وقلتويس هذا بقى أحكي لي وقد قديني ساقول هاي هوريو أسلمركي حتى وصلك هو صحتا وقارة لا دعا قول هاي عادي ماها عادي ماها ما شاء الله واي ان شاء الله دكان تينا دك سارينا محسوقينا هي ما شاء الله اصحابي سري ديره دك سو صارت وحاربا الى هيلك كوكريو أنا هنهور سلوك ده هيا والهور مالي بس يا هو
عادي معها، عادي معها ما شاء الله. واي سريت ابن مراها قلتي بوسكا وبتجينا يبقوا في البحثين من الإلهية فارها مرام بطبطا جيس كاس أوريجينا حتى انتنا سوبي الكلام تصارينا خضار تيرينا بعكسي هنا ما شاء الله أصحابي إن هيلبك حاجة صارني انتنا حارتنا كسيرة خضار انتنا جب جب كسي سنة بس بريس فكر ان بريس كلي جيسة ايه نفع نفقا ما لهم ايه وانا خضار فعندا سيئة فيتمين بريس كأو هشيد بس دكتور خضار يار وان بطنين ديك سيان في شيل مينا ان شاء الله حكور مرنا بعميها انا بسرك مدى العاية ده بشيش عشهر ودلعه انا بشيش انا تفتفتوان عبهاي دامر في دلعه بشيش كوري دو يقول احت كوري سوك بسلاني سألوت ايوة جلعة جلعة بجاق بجاق اي احت جلسة انا كاس مكواني عبهاي ما سقوطة فجع على بشيش ده انا هاي يعني ما سقوطة هاي لكا نتحاكي تبنا باميها سوو كسمي ستبنا وانا باميها سوو كنجيس اصو شيشا si orang orang tu ubah, orang anti sini aku hisik. Anu kami anak anu wajah lah hai, lahir na marak ayam logo kari kuda ti na na lebar ayam marak kosu majali, logo marak lahir orang kan aku tu buat macai hai, orang ayam na berhenti sana isah. Hidup hai sekarang perak awal lah, nanti aku punya ubah dia, bukan mama pun tak sok kejadi na, ya. Masya Allah. Wasilah sah wasilah. Okay, dah dah habis. Asal tak apa. Marah kan aku sini, aku tak jaga ni. Nah, hadap aku susu cuma ni nak isyak. Bar dah. Okay, bar dah. Kini dah habis wasilah. Kalau wajib berburu pun habis. أيوة بسلاطة سريدة حوالي كثيرة متأكدة وبقى صدرها بقى كدينة إن شاء الله أهي أغروب إن شاء الله صدرها إن شاء الله أو بطنين إن شاء الله دبور كنت بحبها Saya akan lagi sama jahat darat dulu lagi. Saya tahu ke darat. Ayat. Air ke depan, eh air ke depan. Ayat, kalau nak dekat ke. InsyaAllah. Dia. Ini kalau tu ini insyaallah. Berapa warna ni berapa? Kalau satu betul seperti ini. Masya Allah, sahabat khudar tak ada uraji. Hampir ke gitu-gitu ya. Ini akan yang terlalu gitu-gitu ya. Masya Allah. Jadi kuat dengan ini awal gitu-gitu ya. Masya Allah. Aku gurunya. يا عنك يصير خضائر شيء شيء إن شاء الله أنا أنا كسر إن شاء الله بريس فوق شيء من هذول ما شاء الله أصحابي إن وبسلادي ديار واي بالكينا ودين سنينا خلل سائد ما كان إحنا مرنا أنا كسر وكدين سنينا إن شاء الله ما شاء الله أصحابي حوجا ونو بدبي عارفنا مكي إشاك وحير مرخ إنه رسين رسين نقدر سياس دكتورة طلبك أنت كنت روح الحبر لك بحسنينا وكانت
عشان حد بر أذى رسول جبينا إن شاء الله أنا وين هذا رسول جبينا لوك سعلنا سمر السن يبون خبر كان خلينا كان أيضا بعد ما هم على جدنا ها كنا حبيت بر أذى هذا رسول جبينا برا مرتفع طاير مرتفع قسم رسير ومقنا مرتفع فقط حتى إن شاء الله أعرف سيرة بعرف سينا سيئو عرفه إن شاء الله هذا جيبي إيكون طون تيف إسكت الماي واي إن شاء الله سوكي أنا أقول لها أغير ما تبدل على الرامة وهي هذا جيبي دي كرينت إير عين في سكس الشيرة هربين أحب تبدلنا أحب إلا إيرا فأنا هم بس أدرك يسو دي هم أنا أعيش وأهم كان هذه ما أها ما شاء الله واي كان حواي حتى أبي يشك خاص هو إيه يا مفتاد يا أفارها صار بكاسة يوعسون على الصيام بعد أحيانا نوصل بالبلو ممكن ده هنا ببلوني إنه بس لا ولا مرة بق أحيانا كبرنا كده ودمنا ما شاء الله أصحابي الديار واي لعند عند تصير بس نرسين كه بسارتنا مكان تو جدل كه ودم سنة هنا وجد ده ببلوني قصيص إنه نولي هاي نكتري هو مشغولنا لا طارن فانت عادي ماها عادي ماها ما شاء الله واي وسوغرنينا ان شاء الله عشدينا سوغرنينا يو سيدنا وصبح ان شاء الله واو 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 عادي معها عادي معها ما شاء الله واي واجدين اصحابي ما شاء الله تبارك الله سيد اقرح بدنها بريسك ومعان بدنها خضاري رو دعان كيدا وطول ليها ما شاء الله تبارك الله عاكو لها يودي لها هلبكو عركتين سوغنان انان ويهي يا يودل على هاي يودل أمر الآن كسي حرجينا إن قدو أما عشوا حارتين أكل يجي دونتين إن شاء الله وآت وهيلي دونتين فضلاً كومنتي هلا صوت إن شاء الله سفي عن سدا لو ذا بيرو صوت شرحيسين عم صوت شرح إن شاء الله كومنت